ئامېرىكىدىكى كوممۇنىزم قۇربانلىرى خاتىرە فوندىنىڭ تەتقىقاتچىسى ئادرىيان زېنس ئۇيغۇرلارنىڭ پاختا تېرىش ۋە باشقا پەسىللىك ھوسۇل يىغىش ئىشلىرىدا داۋاملىق ھالدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقىنى ئاشكارىلىدى. دوكتور ئادرىيان زېنس دوكلاتىدا خىتاينىڭ بۇ سىياسىتىگە قارشى تەدبىرلەر ھەققىدە توختىلىپ مۇنداق دېگەن: بېيجىڭ ئۇيغۇر ئەمگەك كۈچىدىن پايدىلىنىپ، داۋاملىق پاختا يىغىپ، ئىقتىسادىي پايدىسىنى ئاشۇرىدۇ. خەلقئارانىڭ ماسلىشىپ، ئىستېمالچىلارنىڭ بۇ ۋەھشىيلىككە شېرىك بولۇشىنى تۈگىتىدىغان پەيت كەلدى. بولۇپمۇ ياۋروپا ئىتتىپاقى يەر شارى تەمىنلەش زەنجىرىدىكى كەڭ كۆلەملىك مەجبۇرىيەت ئەمگىكىگە قارشى تۇرۇپلا قالماستىن، بەلكى دۆلەت قوللىغان سىستېمىلىق ئۇيغۇر مەجبۇرىيەت ئەمگىكىنى ئۈنۈملۈك نىشان قىلىدىغان قورالنى تەرەققىي قىلدۇرۇشى كېرەك. خىتاي شەرقىي تۈركىستاننىڭ بايلىقىنى بۇلاڭ-تالاڭ قىلىپ، خىتايغا توشۇشنى زور كۈچ بىلەن ئاشۇرماقتا. بۇ يىل 5-ئاينىڭ 7-كۈنىگىچە شەرقىي تۈركىستاندىكى سانجى گۇچۈەن تۇراقلىق توك يەتكۈزۈش قۇرۇلۇشى خىتاي ئۆلكىلىرىگە جەمئىي 207 مىليارد كۋادرات سائەت توكنى توشۇپ كەتكەن. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 14-مايدىكى خەۋىرىدە بىلدۈرۈشىچە، سانجى گۇچۈەن تۇراقلىق توك يەتكۈزۈش قۇرۇلۇشى ئاتالمىش شىنجاڭنىڭ توكنى سىرتقا يەتكۈزۈش ئىستراتېگىيەسىدىكى قۇرۇلۇشلارنىڭ بىرى بولۇپ، 2016-يىلى 3-ئايدا قۇرۇلۇش باشلىغان، 2019-يىلى 9-ئاينىڭ 26-كۈنى ئىشقا كىرىشتۈرۈلگەن. ياپونىيە ھۆكۈمىتى رۇسىيە بىلەن خىتاينىڭ ئاسىيادىكى ھەربىي ھەمكارلىقىنىڭ كۈنسېرى كۈچىيىشىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى، ياۋروپا بىخەتەرلىكىنى ھىندى تىنچ ئوكيان بىخەتەرلىكىدىن ئايرىپ قارىغىلى بولمايدىغانلىقىنى ئېلان قىلدى. خەۋەر قىلىنىشىچە، ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى ھاياشى يوشىماسا شىۋېتسىيەنىڭ پايتەختى ستوكھولمدا ھىندى تىنچ ئوكيان تاشقى ئىشلار مىنىستىرلىرىنى بىر يەرگە جەم قىلغان باشلىقلار يىغىنىدا رۇسىيە ۋە خىتاينىڭ رايوندىكى پائالىيەتلىرىگە ئىنكاس قايتۇردى. خىتايدىكى بىر سوت خوڭكوڭدا مەڭگۈلۈك تۇرۇش كارتىسى بار بولغان بىر ئامېرىكا پۇقراسىنى جاسۇسلۇق جىنايىتى بىلەن مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلدى. خەۋەر قىلىنىشىچە، جېجياڭ ئۆلكىسىنىڭ سۇجۇ شەھىرىدىكى ئوتتۇرا خەلق سوت مەھكىمىسى 2021-يىلى 4-ئايدا دۆلەت بىخەتەرلىك ئىدارىسى تەرىپىدىن تۇتۇپ كېتىلگەن جۈنشىڭيۈەن لى يۇڭ توغرىسىدا كېسىم چىقارغان. دۆلەت بىخەتەرلىكى نامىدا يېپىق ئېچىلغان سوتتا 78 ياشلىق ئامېرىكا پۇقراسى مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ۋە 72 مىڭ دوللار جەرىمانە قويۇلغان. بۇ ھەپتە ئۆتكۈزۈلىدىغان G7 باشلىقلار يىغىنىدا ياۋروپا ئىتتىپاقى ئۇكرائىناغا ئىقتىسادىي ۋە ھەربىي جەھەتتىن ياردەم بېرىش، رۇسىيەگە قاراتقان يېڭى جازالار ۋە خىتاي بىلەن بولغان ئىقتىسادىي مۇناسىۋەتتە قوللىنىدىغان پوزىتسىيەنى مۇزاكىرە قىلىدۇ. ياۋروپا ئىتتىپاقى كومىتېتى رەئىسى ئۇرسۇلا ۋون دېر لېيېن ۋە ياۋروپا ئىتتىپاقى كېڭىشىنىڭ رەئىسى چارلىز مىشېل 16-مايدىن 17-مايغىچە ئىسلاندىيەدە ئۆتكۈزۈلىدىغان ياۋروپا كېڭىشى باشلىقلار يىغىنى، 19-مايدىن 21-مايغىچە ياپونىيەدە ئېچىلغان G7 رەھبەرلەر ئۇچرىشىشىدا ۋە 22-ماي كورېيەدىكى ياۋروپا كورېيە باشلىقلار يىغىنى ھەققىدە ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا يۇقىرىقىلارنى بىلدۈرگەن. تۈركىيە ئالىي سايلام كېڭىشىنىڭ باشلىقى ئەخمەت يەنەر ئەپەندى تۈنۈگۈن چۈشتىن كېيىن 4-ماي ئۆتكۈزۈلگەن جۇمھۇر رەئىسلىك سايلىمىغا قاتناشقان نامزاتلار ئېرىشكەن نەتىجىلەرنى ئېلان قىلدى. پارلامېنت ئەزالىرى سايلىمى ئاخىرلاشقان بولسىمۇ، پىرېزىدېنت سايلىمىدا ھېچبىر نامزات 50 پىرسەنتنىڭ ئۈستىدە ئاۋازغا ئېرىشەلمىگەچكە، سايلام ئىككىنچى ئايلانمىغا قالدى. ئەخمەت يەنەر ئەپەندى پىرېزىدېنت سايلىمىنى 5-ئاينىڭ 28-كۈنى قايتا ئۆتكۈزۈشنى قارار قىلغانلىقىنى بىلدۈردى. پىرېزىدېنت نامزاتى رەجەپ تەييىپ ئەردوغان 49.5 پىرسەنت ئاۋازغا، كامال قىلىچدار ئوغلى 44.89 پىرسەنت ئاۋازغا ئېرىشكەن بولۇپ، سايلامغا بۇ ئىككى نامزات قاتنىشىدۇ.